اے قبر دا منظر بڑا بھیانک ہے دوستو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ میں قبر توں زیادہ کوئی ٻیا بھیانک منظر نہیں ݙٹھا۔ تو میرے بھراوو، اللہ سائیں کولوں ہر ویلے دعا کیتی کرو، اللہ ساکوں قبر دے اس خطرناک عذاب کولوں، منظر کولوں ساکوں محفوظ فرما۔ اللہ ساݙی قبر کوں سوہݨا بݨا۔ ہر ویلے نماز توں بعد چلدے پھردے اٹھدے ٻہندے استغفار کرو، نماز توں بعد دعا کرو، اور دعا دے اندر اللہ ساݙی قبر کوں سوہݨا بݨا۔ او میرے بھراوو، گناہاں کوں چھوڑو چا، چھوڑ ݙیوو گناہاں کوں۔ اے گندیاں ویڈیو، گناہاں والیاں ویڈیو کوں چھوڑ ݙیوو۔ آخر مر ویسوں، ویڈیو اتھائیں رہ ویسن۔ اے تساں ݙیہدے کائنی وے؟ اے ٹک ٹاکر کوئی مردا ہے، ول دوست کوں خواب وچ آندا ہے، اللہ پاک موقع ݙیندا ہے، ول او خواب ݙیہدا ہے، میں عذاب وچ ہاں، ول او لوگاں کوں ݙسیندا ہے، لوگ تو